ڳجهارت چئي ٿي ڪاٺ ڪانه ڪيئي پوء پکي پئي ڪري سسي. واھ سائين واھ معنيٰ ڳجهارت چئي ٿي ڪاٺ ڪانه ڪيئي پوء پکي پئي ڪري سسي. واھ سائين واھ سائين سر عمر مارئي آ. ها. واھ سائين واھ سائين ڪاٺ ڪانه ڪيئي پوء پکي پئي ڪرين سسي. سائين پکي سائين ڪا جھرڪي نٿي چئي. اڃا به اچي. پکي سائين ڪا تتر نٿي چئي. اڃا به اچي. سائين پکي ڪا طوطو نٿي چئي. اڃا به اچي. پکي سائين ڪا ڦوسڻي نٿي چئي. اڃا به اچي. پکي سائين ڪا ڊيل نٿي چئي. اڃا به اچي. سائين پکي ڪا مور نٿي چئي. اڃا به اچي. واھ سائين واھ سائين پکي ڪا ڪبوتر نٿي چئي. اڃا به اچي. سائين پکي ڪا تتر ڪانه ٿي چئي. اڃا به اچي. سائين پکي ڪا ٻگهه نٿي چئي. اڃا به اچي. سائين پکي ڪا گج ڪانه ٿي چئي. اڃا به اچي. واھ ڇوڪرا واھ من تو هيترو ٿي اسان کي چئلينج ڏنو آ اسان جون ڳجهارت ڀڃون. سائين پکي جي ڪا پکي سائين ڪا ڪوئل نٿي چئي. اڃا به اچي. پکي سائين ڪو طوطو نٿي چئي. اڃا به اچي. ڪاٺ ڪانه ڪيئي پو پکي پئي ڪرين سسي. سائين ڪاٺ سائين ڪاٺي ڪا توڻي نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا لم نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا ٻٻر نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا سائين دئي نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا ٽالي نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا ٿوڻي نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا ٻياني نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا جوتا نٿي چئي. اڃا به اچي. ڪاٺي جا جوتا به هوندا آهن. سائين ڪاٺي ڪا ڏوئي نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا چمچي نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا پليٽ نٿي چئي. اڃا به سائين اچي. ڪاٺي ڪا وٽي نٿي چئي. اڃا به اچي. واھ سائين واھ تو ته مان اسان کي ڦاسائي ڇڏيو آ باقاعده. ڪاٺ ڪانه ڪيئي پوء پکي پئي ڪري سسي ائين نه. واھ سائين واھ واھ سائين واھ واھ ڇوڪرا تو اسان کي ڦاسائي ڇڏيو آ باقاعده. سائين ڪاٺي ڪا پين نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪو ريڙهو نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪو هندورو نٿي چئي. اڃا به اچي. سائين ڪاٺي ڪا چوڪي نٿي چئي. هتي رک ڳجهارت. واھ سائين واھ نيٺ اسان ڳجهارت ڀڃي ڇڏي سين هاڻ سائين ڇوڪرو ڳجهارت کي سولي ڪندو ٻڌا ڪاٺ جي ڇا آهي ۽ پکي ڇا آهي. ڪاٺ جي ٿئي ڪاٺ جي ٿئي چونڪي پکي ٿئي پوراڙو. واھ سائين واھ معنيٰ ڪاٺ جي آهي چوڪي پکي آهي پوراڙو معنيٰ ڇا ٿي چئي ته. چونڪي ڪانه ڪئي پوراڙو پئي ڪري سسي. واھ سائين واھ ڇوڪري سائين ڇوڪري عمر ڏسو ڇوڪري اسان کي اهڙي ڳجهارت ڏني آ معنيٰ چوڪي ڪانه ڪيئي پوراڙو پئي ڪري سسي ائين نه دا. جي. واھ سائين واھ ڇوڪري معنيٰ اڄ اهڙي ڳجهارت ڏني آ توهان کي ڇوڪري جي ڳجهارت وڻي هجي ته مهرباني ڪري چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪندا.